هلو ته ڇا مسئلو آ؟ اڙي ڪٽيوس بل نٿو پئي هلي تار ڪٽيوس مٽيوس گهڻي ميٽر به لڳل اٿس بل به نٿو پئي هلي ڪٽي رکوس تار ته ٻڌايو مان پوليس ٿو موڪليانس ها ڪٽي ڪٽي ڇڏيوس هل ڪجهه نه ڪندو ڇا ڪندو. سائين اسلام عليڪم. عليڪم سلام. سائين مان ڪهڙو ڏوهه سائين مان توهان ڪهڙو ڏوهه ڪيو آ؟ ڇا ٿيو وري؟ اي توهان ڪلهه روڪا ظلم آ بڻا مان کي 3 مهينا ٿيا آهن مان ڏسان ٿو پيو حالت آ مون سان بس مان ميٽر کڻي هڻايو آ ته منهنجو هن مهل بل 56,000 رپيا ٿي ويو آ مان ڪهڙو ڏوهه ڪيو آ مان توهان جو مان صرف 3 مهينا بل نه پياريو آ. 3 مهينا ٿورا آهن 3 مهينا ۾ 56,000 بل. لوڊ گهڻو آ تنهنجي گهر ۾؟ لوڊ ڇا هڪڙو بلف آ اهو پکو هلندو ننڍو بس ٻيو ڇا مان غريب ماڻهو بڻا ها هر پيو ڪيان. توهان مون سان ڇو ٿا ظلم ڪيو اهڙو؟ ايترو ڇو آيو آ بل ڇا هو مسئلو؟ ميٽر جو ريٽ ڪونه آهي 200 کن. ميٽر هو ايندا ته آهن ڊيلي. چوندا آهن ته ٽيم جي اچي ٽيم جي اچي 200 رپيا جو 300 رپيا هاڻي مان غريب ماڻهو ڪمايان 300 رپيا هنن کي مان ڪيئن ڏيان توهان پاڻ سوچيو نه سائين مون سان ظلم لڳو پيو آهي ڀڻا نه آقا. قسط ٺاهي قسط پيارجانء. گهڻي قسط پياريان؟ 2000 قسط پيار في الحال. مان 2000 غريب پاسو پياريندم. مسئلو حل ٿا ڪرايون. 6000 هيٺ 56,000 بل لڳو پيو آهي تان 2000. ٿي ويندو نه ڪڏهن ڪڏهن ٿي ويندو آهي ڊڊڪشن تو لوڊ گهڻو ايندو آهي پوء مستري مستري. لوڊ ووڊ نه ايندو آهي مان سچي ڳالهه پڇو منهنجي سچي ڳالهه پڇو ته مان ڳالهه ڪيان 3 مهينا ٿيا ميٽر ورتو آهي مان پر ميٽر مان هلائيندو نه آهيان تار ڪٽ لاڳو آهي هڪڙو بجلي وارو آيو نالو نٿو کڻان مان ان جو ان کي 2 رپيا ڏنا مان پوء مان هنئي آهيان ڪنڊي ڪنڊي تي گذر آ تون. ڪنڊي تي آ ته پوء ته به بل ڇو ٿو اچي. هاڻ منهنجو مسئلو حل ڪر مان ڪهڙو ڏوهه ڪيو آهي. ٽراس ٿيا ته ڪر هاڻي آفيس آهي تيار تون ڪرڻ گهڻا آهي 1900 رپيا. ڇا جي پوليس بڻايو هو ڏسي نه ته بل وڌايو ته پوليس ڌمڪي ڏئي اسان کي. ميٽر ڊرائيور به تار ڳالهايو ٿا مٿي ڳالهايو ٿا ڇو مٿي وڌيو آ ميٽر تنهنجو چيڪ ٿا ڪرايو ڪيئن ٿيو آ ڇا ٿيو آ ڪيترو چيڪ ٿا ڪرايو پيا بڻائي نه آ ڪا ظلم آ. الا مون کي ڪهڙي خبر اسان اڻ پڙهيا ماڻهو. هي 200 يونٽ هلايو آ 200 يونٽ ڇا ٿو هلايان اي سي لڳل آ گهر ۾. گهر ۾ مان غريب ماڻهو گهريڙو آهيان مون وٽ ڪاٿو اي سي سائين ڇا ٿا ڳالهايو. ڪهڙي خبر پاڙي واري کي ڏني هئي. ۽ توهان ڀلا ڪنڊيون لڳيون پيون توهان ڏسو ٿا پيا سائين توهان جي بنگلي ۾ اسان کي اسان کي ڇڏ اسان پاڻ مالڪ لڳا پيا آهيون پنهنجي ڳالهه ڪر. معنيٰ مالڪ هو توهان بجلي مون تي ڪريو. قسط ٺاهي قسط پيار پوء سڀاڻي پرين پوء حال حال ڏجانء هل ٿو. معنيٰ نه آقا ظلم آ وڃو گهر عوام ڀلا آيو ڪيئن توهان. اسان غريب ماڻهو ڇا ڪيون.